السلام عليكم احبتي، ان شاء الله تكونوا بالف خير. فيديو تاع اليوم جبت لكم تشكيله هايلة من الاقمشة الشتوية اللي راهي يعني tendance هذا العام. هاد الاقمشة الشتوية تخص البنات يعني الصغار والكبار، فعلا جودة عالية وبأسعار معقولة، يعني هي راهي متوفرة في السوق الجزائرية كما قلت لكم بأسعار معقولة حسب الجودة. donc هاد الأقمشة راهي الأسعار ديالها تتراوح بين 65,000 للمتر، كاين 45، كاين حتى 75,000، 90,000 للمتر، كيما القماش تاع la côte اللي راهم دايرين به vraiment حالة. alors كذلك في هذا الفيديو راح تصيبوا موديلات تاع الألبسة خاصة بالأطفال، وقدمت لكم بعض les patrons. هاد الألبسة هي راهي قيد الإنجاز، نقدر يعني نحطهم في القناة، ولكن برك الوقت اللي ما عنديش. وعد مني البنات بإذن الله إن شاء الله نحط لكم le patron de base الخاص بالأطفال. donc راني رايحة نخليكم تشاهدوا هاد la vidéo لانه يعني vraiment فيديو ممتع، هكذا باش تدوا افكار، اذا حبيتوا تخيطوا لولادكم للعيد ولا تدوا افكار فيما يخص تناسق الالوان و les modèles كذلك. وباذن الله المولى رايحة نحاول نعمل لكم فيديو، يعني نخرج للاسواق اللي متوفرة فيها هذا النوع من الأقمشة، نعمل لكم فيديو بالصورة طبعا ونحط لكم كامل أسماء الأقمشة. تتعرفوا على سما نوعية القماش والاسم ديالو، الأسعار كذلك. voilà احباتي، دمتم اوفياء لقناتي. نقول لكم تابعوا la vidéo للاخير لانكم اكيد راكم رايحين تستفادوا من هاد la vidéo. في امان الله وحفظه.